اڄ جناب عالی چاپ ڈھابے سسٹم تے آئے ٻیٹھے ہیں۔ اے زین بھائی تے اساں تے ایݙو ݙوجھے رنگ برنگی دنیا کونی نال ٻیٹھی ہو۔ اے ہے ایک، واہ جی واہ، پتریر ٻیٹھن جی۔ حقیقت زین اگر اساں دے آپ انہاں رواں ہا، اے ݙینہہ اے ہے نا۔ اساں انسان ہاں، ساݙے یار ہن۔ نہیں، اگر اے قسم اساں انہاں رواں ہا تاں جنہیں عمران ہونا وسن تے ݙوجھے تریجھے نہ کو تو پھر پھر کے مرا۔ امیر آدھے بڑا کو تے دارا کو۔ ہݨ دے پئے ہو۔ شکر پڑا تھا انہاں ہاں نہیں، ذرا تہاݙا حکم کو برا۔ تے سواری تاں انہیں جھٹ جھٹ کے۔ چاہ ݙیکھ رہے ہیں، چاہ۔ اے چاہ ݙے رہی ہے نا، زین بھائی پلوائی ہے۔ اے آدھے ݙیہوں خرچہ نہیں کرے نا، کرے نا اے خرچہ، تساں نہ ہو نہیں منے نے۔ ٹھیک ہے۔ اے باقی جیڑھی جگہ تے اساں ٻیٹھے ہاں، حقیقت ہے، جنہیں ڳالھ آکھی ہے نا زین بھائی، چاہ ہونی آ رہے۔ پوری تے۔ میں آہدا دیگر والے بندہ چاہ پینا آئی نا۔ ہاں، دیگر والی چاہ اتھائیں آن پیو۔ اے جدے دا جیڑھا علاقہ ہے، کے ناں ہے دا؟ اے حی النزہہ۔ حی النزہہ ایئرپورٹ دے نال کر کے ہے، ٹھیک ہے؟ اتھے آؤ، دیگر والے چاہ شاہ پھانڈو، گوگے شوگے وی رکھی ٻیٹھے نو، ݙیکھو۔ کیڑھا کیڑھا بندہ کینے خرچہ دینی؟ اے ݙیکھ، گوگے ہی رکھی پئے نی پترے راں۔ میرا تاں دل تھی نا گمان کے چاہ کے نہ نے۔ تے شیا ملنا ہے نا۔ اللہ۔ اے بھائی شیا میا وی ہے نال ایݙو پچھوں کر کے۔ تے انشاءاللہ تعالیٰ تہاکوں نویں توں نویں لوکیشناں ݙکھوائی کر، ݙودھ پتی ہے نہیں تے تساں آکھو بھائی اے انہیں چاہ رڑکائی ٻیٹھے ہاں۔